تو اے بابت ءَ ما شرپداراں، سیاسی رہشون و ورکر سیادی بابت ءَ ما مجلس کنیں۔ شرپداراں، دو مئے سیاسی ورکراں کہ آ کار کنگا ہاں، تو آہانی ما جست و پرس کنیں آہاں کہ آہانی ذمہ واری چیاں، گوں ہما رہنما و رہشوناں گوں نزیکاں، آہانی سرا چے ذمہ داری بی، تو اے بابت ءَ گوں ما ساڑی ایں عطا اللہ محمد زئی۔ عطا اللہ محمد زئی، وش اتکے مراگشا۔ شکر، خیر۔ خیر جوڑیں، ٹھیک ٹھاک۔ شرپداراں، عطا اللہ محمد زئی وت مرکزی کمیٹی ءِ باسک ایں مسلم لیگ نون ءِ، او ماشاءاللہ سیاسی حوالہ، سماجی حوالہ کار کنگا ایں، او پیسریگیں صوبائی سینئر نائب صدر بوتا، تو ما آئی ءَ گیشیں جست و پرس کنیں۔ شرپداراں، دگہ مئے ورنائیں سیاسی ورکرے کہ آ یوتھ سرا، ورناہانی بابت ءَ یا ورناہانی حوالہ کار کنگا ایں، او آئی ءِ تعلق چہ گوادرا ایں، ولید دشتی۔ ولید دشتی، وش اتکے مراگشا۔ وش اتکے۔ طبیعت جوڑ ایں۔ تو ولید دشتی صوبائی یوتھ ونگ ءِ نائب صدر ایں مسلم لیگ نون ءِ۔ ما اے دوئیں مہماناں خاص کر ہمے حوالہ جست و پرس کنیں۔ بندات ءَ عطا اللہ تئی نیمگا رویں کہ یک ورکرے، سیاسی ورکرے مستریں ذمہ واری چی بوت کن، اے بابت ءَ ہمے شرپدار سرپد دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ سیاسی ورکر کہ ہستیں، چاہے سماجی ادارہ ءِ ورکر بہ بی، چاہے سیاسی پارٹی ءِ ورکر بہ بی، چاہے یک دفتری ءِ توکا آرا ذمہ داری ءِ گون بہ بی، آ ہمائی ءِ ریڑھ ءِ ہڈی ایں۔ آئی ءِ ہرچی کہ جد و جہدے بی، ہرچی تکلیفی بی، ہرچی وشی بی، آ دیما وتی پدا ہما لیڈر ءَ را ہم مضبوط کت کن۔ ہاں۔ آ ہرچی کہ جد و جہد کن، ہما جد و جہد ءِ وجہ آئی دیمے لیڈر مضبوط تر بی۔ جی۔ آ اسمبلی ءَ رو، اسمبلی ءِ باسک بی۔ نو لیڈر ءَ ہم لوٹے کہ پدا وتی رشتہ ءَ گوں سیاسی ورکر ءَ بداری۔ جی۔ پرچہ سیاسی ورکر چہ کڈک ءَ، چہ لوگ ءَ، چہ کچا سڑک ءَ، چہ جنگل ءَ، چہ ہر جاگہ در کئے آرا معلومات ءَ۔ جی۔ آ گراؤنڈ ءِ توکا ایں۔ آ لیڈر ءَ کہ جوڑ کن، لیڈر و برزا رو، جی۔ لیڈر ءَ را گراؤنڈ معلوم نہ ایں۔ ہاں۔ گراؤنڈ ءِ واسطہ نو لیڈرشپ کہ ہستیں، آرا لوٹے کہ وتی ورکر ءَ را جست بکن، چہ آئی ءَ چہ معلومات بزوری، کجا تکلیفی ءَ، کجا کارے لوٹی، کجا مثلاً واٹر سپلائی ءِ ضرورت ایں، آپ ءِ، کجا ہاسپٹل ءِ ضرورت ایں، کجا روڈ ءِ ضرورت ایں، کجا غریبی ءِ بیماری ءِ مدد ءِ ضرورت ایں، تو آرا ورکر نشاندہی کن۔ جی۔ اے چیز ضروری ایں۔ باز جوان۔ اے شرپدار لازم سیاسی ورکر، لیڈر ءَ، سروک ءَ، رہشون ءَ پریشر دات کن، شی ءَ چہ علاوہ وتی سماجی یا مسئلہ دیما آورت کن، آئی ءِ واسطہ مجبور کن۔ تو عوام ءَ لس مردم ءَ ہم سرپدی ہم دات کن، وتی مسئلہ آں، وتی جیڑہ آں زانگ ءِ خاطرا۔ تو لازم سیاسی ورکر ءِ شعور و زانت، مرچیگیں دورا زانت ءِ شعور ءِ سلسلہ میڈیا، سوشل میڈیا ءِ وجہ، انٹرنیٹ ءِ وجہ ہر مردم وتی معاملاتاں، وتی علاقہ ءِ گاں سرپد ایں۔ بلے سرپدی ءَ بعد پدا ہمت کنگ، وتی توار ءَ برز کنگ، دلیری، اے درو پدا کردار پیلو کناں۔ تو اے بابت ءَ ما گپ مجلس کریں۔ جی ولید دشتی، تو ماشاءاللہ یوتھ ونگ ءِ نائب صدر ئے، تو ورناہانی حوالہ ءَ خاص کر مئے ورناہانی یک مزنیں طاقتے، قومانی دیمروئی ءَ، علاقہ ءِ دیمروئی ءَ، ورنا انرجیٹک آں، آہاں توکا طاقت ہم است، آئی توکا کار کنگ است ایں، باہمت آں۔ تو اے بابت ءَ بگوش، یوتھ ءِ حوالہ ءَ چے شما کار کتا، شرپدار سرپد دے۔ یوتھ ءِ حوالہ ءَ ما وتی علاقہ ءِ توکا تربت ءَ، گوادر ءَ، پنجگور ءَ بازیں کار کتگاں، جی۔ ایجوکیشن ءِ حوالہ ءَ بہ بی، ہیلتھ ءِ حوالہ ءَ بہ بی، یوتھ ءِ اسکالرشپ ءِ حوالہ ءَ بہ بی، جی۔ یونیورسٹیانی توکا آیانی اسکالرشپ ءِ دیگ، اے وڑیں باز ما کار کتا۔ پدا دیما پارٹی ءَ را بھی ما وتی اپروچ کتا کہ مئے یوتھ ءَ اسکالرشپ بدیے اور مئے پارٹی ءَ بھی مئے ہبر زرتگاں و یوتھ ءَ را گیش ءَ چہ گیش اسکالرشپ، ڈن ءَ روگ ءِ مواقع اور اسپورٹ ءِ سرا حوالے ءَ ما باز کار کتا۔ مئے پارٹی آنی کوآرڈینیٹر بھی داشتگاں یوتھ ءِ ہر صوبہ ءِ توکا و مرکزی بھی کوآرڈینیٹر داشتگاں یوتھ ءِ حوالے ءَ۔ جی۔ مئے پارٹی سک باز کار ءَ اور یوتھ ءَ را باز دیما دیمروی دیگ ءَ، دیما روگ ءَ یوتھ باز پارٹی والے۔ باز جوان، ورنا و یوتھانی حوالہ ءَ ما ترا گیشیں گپ جنیں۔ شرپدار ولید دشتی وت یوتھ ونگ ءِ نائب صدر ایں، کار کنگا ایں، خاص کر مکران ءَ، کیچ، تربت و گوادر ءَ۔ تو لازم وتی ورناہانی، پرچہ کہ مرچی بدی باز ایں، منشیات، نشہ بہ بی، سلیں کاراں توکا ہوار بی، گڑا تو آئی نقصان بی۔ آؤکیں عاقبت ءَ نقصان بی، قوم ءَ بی۔ تو اے بابت ءَ الم ءَ یوتھ ءَ موٹیویٹ کنگ، ہاں، جوانیں راہ ءِ سرا آرگ تو درستانی ذمہ واری، بلے ہما پارٹی ءِ ہم ذمہ داری است، ہر پارٹی بہ بی، آ وتی ذمہ واری ءَ پیلو کن۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ عطا اللہ، ورکر یا کہ ہما ووٹ دیوکیں، آئی ءِ ذمہ واری چون جوڑ بوتگاں کہ پہ وتی سلیکشن کنگ ءَ، گچین کنگ ءَ یا ہما رہشون ءَ، او رہشون ءَ بعد کہ آ سلیکٹ بہ روت ایں، قومی صوبہ اسمبلی ہر جگہ روت ایں، تو آ چونیں پریشر ڈیولپ بکن تاکہ آ وتی علاقہ ءِ مسئلہ گیش گیوار بکن؟ اچھا، ہما مردم کہ ووٹ داں، انو آ، انچو کہ شما گپ جا، فیس بک ءِ دور ایں، واٹس ایپ ءِ دور ایں، پنجاب ءَ کاری بی، ادا تو معلوم بے، ہاں۔ امریکہ نا کاری بی، یورپ ءَ بی، تو اے چیز نو چارگی آں۔ ساری ءَ و مردم ءَ نہ سمجھتا، بازیں کار بوتگاں، انچو پہ دیم ووٹ داتا، بلے ہما مردمان کہ ووٹ داتا، آ مردمانی جند سرپدی مردم بوتگاں۔ جی۔ ان پڑھ یقیناً بوتگاں، ہاں۔ بلے آہاں کار سک باز کتا۔ مثلاً تو میر محمد علی رند ءِ ہاں۔ چیا بزو، آ وانندہ نہ بوتا، بلے آئی ءَ آ ٹائم ءَ فنڈ ہم نہ بوتا، ہاں۔ بلے آئی ءِ کار انوں 2، 2.5 ارب سال فنڈ چشاں چہ گیشتر بوتگاں۔ جی۔ پرچا آہاں ایماندار بوتگاں، مخلص بوتگاں۔ نو گپ اش کہ ووٹر بچاری تو ووٹ بداں کہ منی پرسا پاتیا یا بازارا علاقہ یا کار کت کن، کئی گوما منی رابطہ بی، کہ میں پونا اٹینڈ کن، پونا گی۔ انچیں مردم بوتگاں کہ آنا ووٹ داتا، 5 سال نہ ملتگاں نہ پون گپتا۔ جی۔ پدا شتگاں علاقہ توکا۔ او انو چینجز بازیں جاگہ اتکا کپتگاں تو۔ جی۔ نو ووٹر ہر ٹائم با سوچ و سمجھ بکن۔ وتی ووٹا بداں، بلکہ ہما گاؤں ءِ توکا نشتا، ہما سیکٹر ءِ توکا، ہما گلی ءِ توکا، آ مردماں درستاں گوں رابطہ بکن۔ جی۔ کہ ادا مئے شری ایں، اے مردم گوں ما ملی، گوں ما رابطہ کن، مئے کاراں کن، مخلصیں، ایمانداریں، ما اشرا ووٹ بکنیں۔ جی۔ تو ہمدا چہ بہتری در کے، بہتری کیت ایں۔ اگاں نہ انچو پہ دیم ساری ءِ وڑا بی و بہتری ہچبر نی آیا۔ جی۔ نو اے چیز ضروری ایں۔ باز جوان۔ لازم، شرپداریں اشکنوکاں، انچو کہ عطا اللہ محمد زئی اہمیں گپیا کہ بی ووٹ دیوک وتی توارا برز بکناں یا وتی شعور و زانتا، سماجی حوالہ، سیاسی حوالہ سرپدی بدیراں، حال تاک و اخبار بواناں، ٹی وی چینل استاں، سوشل میڈیا استیں، اودا سیاسی مسئلہ باں، سماجی مسئلہ باں، ملکی مسئلہ باں، تو آہانی بابت ءَ سرپدی بداراں۔ و ہمے وڑا وتی رہشوناں کہ پارلیمنٹ ءَ براں، تو آئی ءِ فنڈ بہ باں و آئی ءِ کار باں، آہاں جائزہ بگراں و ایدگہ مردماں ہم سرپدی بدیاں و وتی علاقی مسئلہ ہم دیما بیاراں و اڑ و جنجالاں گیشاں چہ گیش کنگا میلاں، بلکہ کماں چہ کم بہ باں، تاکہ تو لازم اے دراہیں چیز وتی سماج توکا، وتی معاشرہ توکا بازیں اثرے دور دیاں۔ بلے شرط اش انت کہ ہما کمٹمنٹ، ہما جذبہ بہ بی، یکوئی بہ بی، تپاکی بہ بی، علاقہ ءِ دوستی بہ بی، تو بازیں گیش و گیواری بوت کن۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ ولی جان، انچو کہ ورناہانی حوالہ شما کار کنگا ئے، ورناہانی حوالہ گیشتریں مسئلہ، خاص کر اسپیشلی مکران ءَ شما کار کنگا ئے، گیشتریں مسئلہ چی آں؟ تو آہانی اڑ و جنجال چی آں گیشتر؟ ورنایانی مسئلہ گیشتر آئی ایجوکیشن ہے۔ تو ایجوکیشن ءِ یک مکران ءِ توکا مسئلہ است اتاں باز۔ یک مسئلہ است اتاں، دشتا اسکول کپ کپارا۔ ہاں۔ گڑا اودا اسٹوڈنٹ اسکول نیستا۔ ہاں۔ وانگ ءَ اتاں تقریباً آئینی تعداد 400، 500 تعداد ءَ۔ جی۔ بلے آیاں اسکول نیستا۔ جی۔ گڑا ما یک پلیٹ فارم بنائیت، ما باز سیاسی ورکر اور بیتے، ہاں۔ بازیں الگ الگ تنظیمانی۔ گڑا ما مکران سوشل ایکٹیوسٹ نام ءِ تنظیم بنائیت۔ جی۔ گڑا ہما تنظیم ءِ تھرو ما ہمے کار کو۔ ہاں۔ ہمے کار ءِ پدا ما ہمے اسکول ءَ اودا اڑ دات، گورنمنٹ ءَ را زور دات۔ ہاں۔ کار کو آئی واسطہ۔ گڑا ہما اسکول انی بنتا، گورنمنٹ ءَ بنائینتا اسکول، مئے پلیٹ فارم ءِ تھرو ءَ بنائینتے۔ ہاں۔ گڑا انی اودا گونڈو سجو وانگ ءَ۔ ہاں۔ یعنی یک مئے بلائیں ما کارے کوئے جی۔ اودا ایجوکیشن ءِ واسطہ۔ جی۔ دگہ انچیں بازیں ما کار کتا اودا ٹیچر نہ بیتگاں، ما اودا گورنمنٹ ءَ را پریشر کمو داتا وتی پلیٹ فارم ءِ تھرو ءَ۔ ہاں۔ ہمے سجے سیاسی جہدکار ما اور بیتگیں۔ ہاں۔ ہمے پریشر یک بلڈ کتا، اخباراں داتا، دگہ پلیٹ فارم ءَ سوشل میڈیا یوز کتا۔ ہمے پلیٹ فارم ءِ تھرو ءَ ما انا پریشر داتا، ٹیچر اودا ڈیوٹی دیگا شتگاں، پدا اسکول ہمے چی بلڈ اپ کتگاں۔ اے بازیں چشیں کار ما کتا اودا۔ باز جوان۔ جی شرف دار، لازم کمیں کمیں کار باز باں، ہر کس وتی ہما مطابق یا وتی گنجائش حسابا سماج توکا انپٹ داں، تو لازم دیمترا پدا ہمے انپٹ، ہمے کار مزن بی، تو ایشی سلسلہ دیما روتیں۔ لازم مرچی دورا سرپدی دوریں، ڈیجیٹل دوریں، انٹرنیٹ دوریں، تو اے دورا بازیں چیز مردم سرپداں، زانتکاراں، تو اے حوالہ بایدیں وتی آواز توارا برز بکناں۔ پرچہ کہ بازیں جاگہ حکومت، سرکار ناکام باں، آنی کہ ریسورسز نہ بی یا ریسورسز روپت روپی ءِ آماچ باں، یا حکومت آ وڑے کمٹمنٹ نہ بی، آ وڑے جذبہ نہ بی، یا رہشون و لیڈرانی توکا پہ قوم حسابا، وتی علاقہ حسابا جذبہ نہ بی، تو لازم دومی دیمے آپشن چی بوتکاں؟ آپشن اش کہ عوام بوتکاں، الس ءَ بوتکاں، عوام وت درمیان ءَ چے وڑیں یکجہتی ہواری کاری، تاکہ یک طاقتے جوڑ بی، تاکہ وتی آواز ءَ توار ءَ برز بکن و ہمے پریشر، ہمے طاقت ہما رہشون ءَ مجبور کن کہ آ وتی علاقہ ءِ دیمروی واسطہ ایجوکیشن بہ بی، جان سلامتی بہ بی، سماجی کار بہ باں، اے دگہ معاملاتاں گیش گیوار کناں۔ بلے اے شعور ذہانت عوام ءَ لوٹی، ہما ورکر ءَ لوٹی، ہما یوتھ ءَ لوٹی کہ آئی بابت ءَ الم ءَ کار کنگ ءِ گنجائش بہ بی و پیدا بکن۔ جی عطا اللہ، چونکہ مکران ءِ حوالہ گیشتریں مسئلہ، شما مکران ءَ سیاست کنگ ءَ ایں، اودے گیشتریں مسئلہ چی بوت کن عوام ءِ؟ مسئلہ ہر جگہ گیش ایں، بلے مکران ءَ اگر تو مسئلہ بگندے، آہاں چی بوت کن؟ مکران ءَ اش کہ مکران سک پشت ءَ کپتا۔ من سمجھا کہ آ چہ پاکستان ءَ ہم 50 60 پرسنٹ پشتا ایں۔ جی۔ اودا نہ روڈ استیں، نہ آپ استیں۔ او دومی اش کہ گوادر ءِ معاملاتاں اودا دریا ءِ توسط ءَ تو یک بارڈرے کیت ایں۔ جی۔ مئے علاقہ یک بارڈرے کیت ایں ہشکی ءِ سطح ءَ۔ جی۔ تو ہمے بارڈر ہم صحیح بچلاں، حکومت ءَ را ہم فائدہ بی۔ اشان اگاں نہ یک کسانیں ٹیکسے ایر بکن تو ہمودا بینک سسٹم بکن و عوام ءَ را فائدہ بی، کاروبار ءِ لحاظ ءَ تو مکران خود کفیل بی۔ ہاں۔ دومی اش کہ مئے نمائندہ کہ بوتگاں، آ خاصیں توجہ نہ داتا۔ جی۔ بدقسمتی ءَ چیزے وقت ءَ مئے تربت ءَ سی ایم صاحب اتک، ڈاکٹر عبدالمالک صاحب، چیزے کار بو، یونیورسٹی ءِ کار بو، نو کوئٹہ ءَ چہ مردمانی جنکوک بچکوک ہمودا وانگا ایں، مردم پریشان نہ آں۔ روڈے شر بو۔ و چوشیں بلاہیں پوزیشن ہم مکران ءَ نہ ملتا، نہ سی ایم ملتا، نہ گورنرشپ ملتا۔ تو 2.5 سال ءَ ملتے۔ تو گپ اش کہ اودے کار باز آں، مثلاً مئے بلیدہ یک روڈے، آئی ءَ انوں 35 سال بوتا۔ نو عدم توجہی ءِ بنیاد ءَ آ روڈ تنگہ نامکمل ایں۔ جی۔ نو اے کارانی واسطہ بایدیں ادارہ کہ ہستاں، سی ایم صاحب ہستیں، گورنر صاحب ہستیں، ہما ادارہ یعنی منسٹر وزیر ہستاں، آ توجہ بدیاں۔ جی۔ پرچہ اے عوام ءِ کاراں۔ ہاں۔ دومی ہمے روڈ کہ ہستاں تئی پنجگور ءَ بگرے چا کہ کراچی ءَ رواں یا کہ مکران ءَ رواں یا کہ کوئٹہ ءَ کایاں، اے انچو خراب آں۔ دگہ بازیں مسئلہ ہستیں، مردمانی جنگ و کشگ و معاملات ہستاں، یکے ہمے روڈ دگہ پدا ملکم الموتے۔ ہاں۔ انو تربت ءَ چہ بسے کپتا۔ ہاں۔ مارا سک افسوس بوت۔ اللہ شہیدان ءَ جنت نصیب بکن۔ جی۔ تو چچو پروفیسر، شریں مردم، اسٹوڈنٹ، ڈاکٹر، گریب، شرا مان بوتا، مزدوری ءَ بوتگاں۔ ہاں۔ اے وفات بوتاں، ساری ءَ یک دو واقعہ کراچی روڈ ءِ نیمگا بوتگا۔ جی۔ اے ہزدار چہ کراچی روڈ ایں، اے ہم اشی پیسہ بھی اتکگاں، کار شروع ایں، بلے کمزوری ایں نہ کار ءِ۔ ہاں۔ اے نو ڈبل لوٹاں۔ تو مئے علاقہ ایش ایں کہ انچیں جاگہ ہستیں کہ اودا گاڑی نہ رو۔ جی۔ حالانکہ کم پیسہ ءَ بنا، 40 50 لکھ ءَ راہ پچ باں، گونڈکیں تنکاں بنداں، اشاں اگر بلڈوزرے بیارے، دومی بازار گوں دومی ءَ لنک بی۔ ہاں۔ بلے بدقسمتی ہمیش کہ توجہ نہیں۔ انوں ما اشکتگ کہ سی ایم صاحب کوشش کنگا ایں کہ اے معاملات بباں۔ جی۔ اگر اے صحیح ہمے حساب ءَ برو کہ روگا ایں، باز شریں گپے۔ تو انشاءاللہ بہتری کیت ایں۔ باز جوان۔ جی شرف دار، بہتری گہتری الما بیت ایں۔